مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، در بندیں ہڑتال ءِ چے صورتحال ایں؟ جی، شہید بالاچ بلوچ ءِ حراستی کوش و آئی ءِ سی ٹی ڈی ءِ آمید گس ءِ حکم ءَ چہ باوجود ایف I R درج نہ کنگ ءِ خلاف ءَ مرچی ہم تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا پنچمی روچ ءَ نندانک جنگ بوت ءُ نندانک برجاہ انت۔ تو پدا بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ تربت ءَ چہ ہوار سرجمیں مکران ءَ دربندی ہڑتال ایں، مارکیٹ و بیپاری جاہ سرجمیں بند آں۔ ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا مزنیں کچے ءَ مھلوک مچ آں، ایشانی توکا زالبولانی مزنیں کچے موجود ایں، مردین ہم موجود آں، کسانیں نودربر و چک ہم موجود آں۔ پدا انو دھرناگاہ ءَ چہ یک مزنیں ٹوہیں یک روانکے کشگ بوتگ، روانک شہید بالاچ ءِ میت ءِ ہوریا دیم پہ روان مین شاہراہانی سرا چشک روان ایں۔ و ترندی ءَ اوگام جنان ءَ، ریلی ءِ باسک ہرچی کہ ریلی ءِ توکا ہوار آں، اوگام جنان انت و ہمے لوٹ کنگ ءَ آں کہ شہید بالاچ بلوچ چو کہ حراستی ءِ کسٹڈی ءِ تہا بوتا و آمید گسا پیش بوتا، ایشی چہ باوجود آئی ءَ را فیک انکاؤنٹر ءَ چہ جنگ بوتا و ایشی چہ باوجود پدا پولیس ءِ نیمگ ءَ درخواست داتا، درخواست زورگ نہ بوتا، ایف I R ءِ واستہ ایف I R درج کنگ نہ بوتا۔ پدا 25 تاریخ ءَ کہ آمید گس ءَ حکم داتا کہ ایف I R درج کنگ بہ بیتیں، بلے تنی وھدی ایف I R ہم درج کنگ نہ بوتا۔ تو پمیشکا اے سجہیں جاورھال انت۔ تو پدا بلوچ یکجہتی کمیٹی ءَ کہ شش نکات سرکار و انتظامیہ ءَ را داتا کہ اے ششیں نکات منگ بہ بنتیں، نوں ما اے دھرنا ہلاس کنیں۔ بلے بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا کہ آئی ءَ دوشی پریس کانفرنس کتگ ءَ، آ گوشگ ءَ کہ مئے ششیں نکاتانی منگ وتی جاگہ، تنی وھدی ہما کہ آمید گس ءَ حکم داتا، آمید گس ءِ حکم ءِ سرا ہم عمل کنگ نہ بوگ ءَ انت، ایف I R درج کنگ نہ بوگ ءَ انت۔ پمیشکا مئے زہرشانی برجاہ مانیت و ایشاں پدا نندانک ءِ ہوریا دربندی ہڑتال ءِ کال داتا، مرچی دربندی ہڑتال ایں و پدا ایشاں بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ اے ہم گوشگ بوتا کہ شش نکاتی ڈیمانڈانی سرا، لوٹانی سرا اگہ سرکار ءُ انتظامیہ ءَ دلچسپی نہ زو، گڑا 24 کلاک توکا ما یک ترندیں زہرشانی ءِ جار جنیں۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ تربت ءَ ورنہیں بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی ءِ دستاں مبینہ کوش ءِ ہلاف ءَ شہید فدا چوک ءِ سرا بالاچ ءِ کہول ءِ میت ءِ ہمراہی ءَ پنچمی روچ ءَ نندانک برجاہیں۔ بالاچ ءِ حراستی کوش ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی و بالاچ بلوچ ءِ کہول ءِ مردمانی جار ءَ پد مروچی تربت ءِ شہر ءَ سرجم ءَ دربند ہڑتال ایں۔